الرحمن الرحیم، السلام علیکم۔ عمر افتخار آج مانسیرا بائی پاس پر، جہاں پر اگر خاص موقعوں کے حوالے سے بات کی جائے، 14 اگست کے حوالے سے بات کی جائے یا عید کے حوالے سے بات کی جائے تو سینکڑوں ہزاروں لوگ یہاں پر آتے ہیں۔ اور میں نے ایک پیغام جو ہے وہ ریکارڈ بھی یہاں پر کروایا کہ ہمارے مانسیرا بائی پاس کا جو بورڈ ہے وہ خراب ہے۔ اس کے ساتھ ساتھ جھنڈے کے حوالے سے بات کی جائے کہ جھنڈا جو ہے وہ بھی لگایا جائے، لیکن یہاں کے جو ٹورسٹ حضرات ہیں ان سے بھی ہم گپ شپ کریں گے، بات چیت کریں گے کہ حکومت کیا ہیلپ کرے آپ لوگوں کے ساتھ۔ آپ کچھ بات کرنا چاہیں گے اس بائی پاس کے حوالے سے، خوبصورتی کے حوالے سے؟ اونچی آواز میں۔ یہ مسکرا رہے اور مسکرانے سے یہی سبوت جاتے ہیں کہ ہمارے ہزارے وال، ہمارے مانسیرا والے مسکراہٹ، پیار، امن، محبت والے ہیں، اور اگر کچھ بھی نہ ہو تو مسکرا دیتے ہیں۔ اس کے ساتھ ساتھ نوجوان جو کہ شرما رہے ہیں، لیکن میں گزارش کروں گا کہ بولے، یہ بات کریں۔ بھائی کہاں سے آئے ہو؟ مختو کی خبروں کا کم دل کرے۔ یہ افغانستان میرا افغانی بھائی ہے، اور افغانی بھائی جو ہے وہ بھی یہ چاہتے ہیں کہ ہمیشہ امن ہو، ہمیشہ محبت ہو۔ بھائی کیا سب پیغام باور کا ہے؟ یو پیغام اونچا تھا، یو پیغام باور کا دلتا والے راغلی خلقی ماحول خلقی، یعنی کہ زمون دا مختانه ملګری لوگوں ته شرمیږي او زه لوگوں ته مختشم په دې کیمرې پوجا ذکر شرمیږم، خو زما لا افغانی مرګری ته سلام، محنت کش قوم دے۔ کالج دوران سے آپ مجھے اس بائی پاس کے حوالے سے بتائیں کہ کیسا لگ رہا ہے، خاص کر جب عید کا موقع ہوتا ہے یا 14 اگست کا یا کوئی اور موقع ہوتے ہیں تو اچھی خاصی رش ہوتی ہے۔ حکومت سے کیا ایکسپیکٹ کر رہے ہیں، کیا ہونا چاہیے؟ یار ہم بچپن سے آ رہے ہیں، بچپن سے ہم چھوٹے ادھر پڑے ہوئے، بہت مزہ آتا ہے 14 اگست پہ، عید پہ، بڑی عید پہ، چھوٹی عید پہ۔ ہمارا اکثر پروگرام ہوتا ہے یہاں پر۔ اچھا، ہم حکومت سے یہ درخواست کرتے ہیں کہ ذرا اس کو آگے تک اور بھی بڑا کریں، آگے اور بھی بڑا کریں، زیادہ کھلا کریں تاکہ ہم کھلے اطاڑ کر سکیں۔ اتڑ کر سکتے ہو ذرا، اگر تھوڑا سا اتڑ ہو۔ ہاں اچھا ٹھیک ہے، انہوں نے ایک ایکسکیوز کیا اور وہ ماننے والے۔ بھائی مجھے یہ پختو کی خبر ہو گئی، اس خبر اڈیشنل دا زما رور دی او ماشاءالله وختیم ډیر زبردست دي۔ پہلے ماته دا وایا د وختو راز د سره شوق نه ساتي دومره خیال کې ته ماته دا وایا چې دغه شانتي دا رشي کاروباری حواله سره ته لګي، کاروباری لګي نو کاروبار په کوم حد ته زی برابر زی کته برازي روزګار به کیږي کیسے حساب وای؟ څنګه منګي دا ونه د بیا مشکله دي چې څنګه سبا لږه ودی منګي له کوم شي وي ګوره تا دې وخت کې لکھاو کسان به بیا ګوري، صحیح دی، دا ویډیو لکھاو کسانو ته ودی۔ خیبر پختونخوا حکومت ته به څه پیغام راکې دی وخت پیغام در کو د څنګه چلو سره صحیح روانه ده نن سبا ماشاءالله داسې صحیح ده چې داسې روانې د عوام غریب هم ترقي وکړي، هغه به د مخکې ډېر مشکلات اوس اساني ده۔ اچھا یہ بھائی بھی ہماری پشتوں میں بات کرے گا، اور مجھے لگ ایسے رہا ہے کہ پٹھان بھائی یہاں پر ہر قبیلے، ہر قوم، ہر نسل سے لوگ آ رہے ہیں، لیکن میرے پٹھان بھائی جو ہے وہ پہاڑوں کے زیادہ شوقین ہے، وہ گھومنے کے زیادہ شوقین ہے۔ ماته دا وایا دا ډیر خلک ګوري دی وخت کې څه پیغام باور کوي دې دې کې راغلي څنګه لګي؟ ماحول زبردست دی، خدای ایسے حساب دی ماحول وې ونده یو دا ده چې لږ دلته باید مارکیټونه هغه لږ جوړ شي، لږ پارک غوندې هغه غوندې جوړ شي، دا خلکو ته لږ سهولت وي۔ اور به څه ووایو، تمام ملګری وایي نور به موږ څه ووایو، لیکن باری عمر تیر کړه جرمنی کې تماته دا وایا چې بار کم خلک دي انګلیش کې ورته پیغام ورکا، انګلیش نه راځي، انګلیش هم نه راځي، جرمنی کې ورته پیغام ورکا خلک راوړي تو اول وای را باندې چې پاکستان پرامن نه دی، پاکستان کې دماکی کیږي، پاکستان یو دهشتګرد ملک دی، او خلکو له څه پیغام ورکړي چې پاکستان څنګه ملک دی؟ خدا دا ورته تراغلو آزاد ګرځو او چارا تر اوسه پر چا پښتنه نه د کړې ته چې کې چې نه کې۔ اچھا، اور یہ میرا بھائی سی او فلیکس پوائنٹ، آپ یہ کمرشل میں بھی آگے، اس سے پیسے بھی تھوڑے کاٹنے ہوں گے۔ اسد بھائی آپ یہ بتائیں، آپ ماشاءاللہ اچھا خاصا سفر طے کر کے آئے اور آپ کو مشکلات پیش آئی ہے راستے میں، یعنی پہلے یہ بتائیں
मुश्किलात सर हैं, काफी मुश्किलात है, रोड थोड़े बहुत खराब है, तो ये देखना चाहिए। अच्छा। काफी सारे लोग आ रहे हैं नाराज से। अच्छा। कल भी उधर बालाकोट से आगे डैम में काफी लोगों को तंग किया गया सही। है, डैम के किनारे सिक्योरिटी की वजह से। अच्छा, इसके साथ साथ मेरे ट्रैफिक के जितने भी यहाँ पर भाई हैं, मैं उनको खिराज तहसीन पेश करूंगा, लेकिन उनसे गुजारिश करूंगा कि लोग घूमने आते हैं, लोग निकलने आते हैं, चालान 320 रुपए से और कम करें। चालान जो है, चालान गुजारिश है वो ना किया करें। आप तवज्जो किया करें, आप फोकस करें कि ट्रैफिक जो है वो बिल्कुल ठीक हो। और मैंने हमेशा देखा है, खासकर मंडी में मैंने देखा है कि ट्रैफिक गलत होती थी लेकिन चालान जो है वो कटता था। तो ऐसा नहीं होना चाहिए। जितने भी पाकिस्तान से आते हैं, हमारे मेहमान हैं, इनको वेलकम करें। और क्यों वॉश की तरफ से मैं पानी जो है वो स्पॉन्सर करूंगा, जितना पानी लगता है इंशाल्लाह हम देंगे। और ये आज की वीडियो थी, गपशप थी, उम्मीद करेंगे आप लोगों को पसंद आएगी। मजीद भी इसी तरह की वीडियोस हम बनाएंगे अपने पठान भाइयों के साथ और दीगर हमारे दोस्तों के साथ, और आप लोगों के साथ शेयर करेंगे। थैंक यू Thank you so much. आप बताएं।